گپتا جيء کي ڪاڪوس ڪندي ڏٺئي؟ ها صاحب. اهو لوٽو کڻي ويٺو هيو؟ ها صاحب. جهنگل ۾ ويٺو هيو؟ ها ها. معنيٰ تون سڀ ڏٺو اٿئي. ته ان ڏينهن اهو گپتو جڏهن جهنگل ۾ ويٺو هيو؟ ها ها. ۽ هنگي پيو اوڏي مهل اتي نانگ نه هيا جهنگل ۾؟ ها نانگ ته هيا نه جهنگل ۾. معنيٰ منهنجو مطلب آهي ٿورو پرتي ويٺا هيا. گپتو چوي ٿو منهنجي گهر ڪاڪروچ هيا ڊپ ٿيندو آهي مون کي ته نانگن جي وچ ۾ هنگڻ ڪيئن ويٺو؟ هه. هن ديوتا جي پيري پئو بيٽا. انهيء ڪري ئي اسان جا ڪاڪوس چمڪيا آهن ايڏا. نه ته مان ته ڪاڪوس ڌوئي ڌوئي ٿڪجي پيو هيم. اهو منهنجو ڪمال ڪانهي ڪو دادا. اهو هارپڪ جو ڪمال آ جنهن تنهنجو ڪاڪوس چمڪايو آ. پٽ ڄمون، هنن جي لاء هڪ ٽرڪ هارپڪ جي گهرائي رک. سڀاڻي ڊليوري ٿي وڃڻ کپي. پر ڀائو پئسا؟ ڏس پٽ پئسا ايڏا ضروري ڪانهن ڪي. خالي ڪاڪوس چمڪڻ کپي اهو ضروري آ. مان ان رنڙي کان وڃي ڪري ڪاڪوس صاف ڪرائي آيو آهيان جيل ۾. هاڻي توهان کي شڪايت جو موقعو نه ڏيندو اهو. شاباس بيٽا، پر تون اهو ڪم ڪيئي ڪيئن اهو ته ٻڌاء مون کي. بس مان ويم ۽ ان کي سمجهايومانس پهرين ٿورو. ڪي ڪاڪوس ۾ ڪن تان ئي ٿا ڪيو نه اسان ٿوري ٿا ڪيون. پوء به ائين لڳي پيو ڪي اهو ڪتي جو پٽ ٻڌندو ڪونه ته هن کي ٿوري ڌمڪي ڏنيمانس مان ۽ اتي ئي صفا ڪرائي آيومانس. الا الا ڏاڍو فاسٽ لڳو آ مون کي اتي ئي لوٽو کڻي ويهڻو پوندو. ڇا اي بي بڙوا ٻڍا توکي هنگڻو اٿئي پهرين ائين؟ جهنگل ۾ پهرين شينهن هنگندو آ پوء ٻيا هنگندا آهن. مون کي هنگڻ ڏي نه ته اتي ئي وهي ويندو منهنجو. تون پوء هنگجانء جي پري ڪري مان ڌوئي ڌوئي به ڪرائيندومانء بس. ابي هٽ! هاڻي مان وردي لاهي آيو آهيان. ڏيکار هاڻي تون پنهنجي طاقت. چئين پيو نه وردي لاهي اچ پوء ڏيکارين ٿو توکي. مان به ڏسان ٿو اڄ ڪنهن جي تنبوري ۾ ڪيترو دم آ. ڪتي جا پٽ. يار مان توکي چيومانء انهي ڏينهن مان هنگان پيو پر تون ٻڌين ئي ڪانه ٿو ڪجهه. گئو موتر پيئندين تنبورا. اهو گئو موتر تنهنجي پڇواڙي مان ڪڍندومانء هاڻي مان. اري ڪاڪا اهي مغز ماري ٿا ڪرن پيا ڪڏهوڪو هي چئي ٿو. مان ويندم پهرين اڱڻ ته مان چيومانس ٻئي ڪاڪوس ۾ وڃ. نه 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 هنن کي ٻيو ڪاڪوس ڏيڻ جي ڪائي ضرور ڪانهي ڪا هنن کي جهنگل ۾ ويهار. هتي سوڍا جي خالي بوتلون پيون اٿئي ان ۾ پاڻي ڀري ڏئي ڇڏين هنن کي. اتي ويهي هنگي وٺندا ۽ هڪ ٻئي کي ڌوئاري به ڇڏيندا. ڏٺئي.